بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك سلام زخبركم تعذبتنا كلكم آمنتي نا أرثوذكس توحدو بيت كريستيان انقع نبرهان اللدت نا قويتانان أملخنان مدحينان يسوس كريستوس بسلام أبصحنا لما عنتم بقر نخلاتنا يتكم يزبلنايون اواناوي زخونه ارستنا النا خنزتي نابزي استوديونا ناي كبر غاشا عديمنا لنا كساب موداتها مدبنا دما مسانا حبيركم كتصنحو بخبره نعدم ازي channel ناي بيت كريستياننا channel كم مخانه متن نخعبي بزح فيو كركبن بزح سبسكرايبرات كهلون سبسكرايب بمغبارن شير بمغبار لايك بمغبار كتتحاورنا دما بتحتنا نحتت زخبرك غاشانا ادمينا خبيركي نابز ستوديونا سلاز مصاكي بسمين بسم تعذبت مدبنان كمسكنكي فوتو نعاخن نسترابيتكن انقع نبرهان اللدت ناي غويتانان املخنا مدحينان يسوع كريستوس بسلام ابصحكي امبار نتعذبتنا اسكي بزعبخي علالينا سمكي استمهار كل عودي اتسرح المويان كله بحدا زرزر عبلكي نتعذبتي بزعبخ علالينا حراي مجمريا يغني اللي بخبر سلاز عدمكم مني دياكون حوي نخلو امنتي كريستنا دما رحس بعد اللدتي غورلنا شمي دماني سوسايتي رغاوي بحال اب عوده سايكولوجي يسرح كم قال اي سرحي دما بيرسونال ستايلست خوينا ابز عدي يسرح مالتي قال ما بقى دزبلي سب لك تماهيركا تسرحلو مويالو كاو توساخه خاني مبزحتو سب باشن دبلولو ناتي هابي ويناتي باشن زبلولو قاليو اب سبورتي نطف قاليو اب ارتي نطف اب استفالالي بزيكاتي فول تايم تسرحلو وشتو دسحبو هابي هاليو خاني ابوزح كال توساخي نطفالو نات كدما كما غاطام خوينو ديزاين مغبار خوينو مالتيو اسكي نابزي عودي سايكولوجي كتاعت وزغبركي انسباير زغبركي انت يالو وي كاني نابزناتكي بصح كير لخينا سايكولوجي تمرتي كمهارو زدلي بزحات منسيات አለው بزحات حواتنا አለዋ بخمي كمي درجه غيرهم يم نابز خمز كوصح زخلو انا كو مجمرتا نحطو قانتي قدامي تخملسا مالتي انسباير زغبرني قندي سدرابيتيوم كمودما ببحري محقاس بتعمي دفتو سبصنيلكا مسمع شجرنا يسب ككافلك خلص ولا دا افتناتو بوتا ايتو ግን ጽኒልካ ተሰምዖ ነትሰብ ክሳዕ ዘቀሎ ከምኡ ባህሪያቲ ደስ ይብለኒ ፎቶ ማለትዩ ከም ቦኽሪ መጠናይ ገዛ መሃኒካ ማለት ይመስለኒ ሕጂ እሱ ደፋፊኒ ቀንዲ ነቲ ትምርቲ ብዓሚቑ ይፈልጦ አይነበርኩን ከኣት ተኸለኹ ደሓር ምስ ኣተኹ ግን ፈተዮ ብዙሕ ትምርቲ ተማሂረ ኣብኡ ከምኡ ድማ ይሰርሓለኹ ምስ ኦቲስቲክ ቆልዑ ማለት እዩ كمي جيرو سب كنابزي ناتك درجة خبصح يخل وي كمي جيرو حليفو من اسيات نابزي ناي سايكولوجي تمرتي كوصح يخلو هو انا إيميغرانت ندي كم كلنا نفلطو كم كلنا نمصو انا مصي بزعدي ابجريد غيره خمسه ابجريد كم زيني عدنا مشتاو تمهارم شالو كم مالتي انا مصي مشتاو تمهيره بزعدي دحري دما يونيفرسيتي تقبلوا مني دحريو خا 4 عام تمهيره مالتي ابرسيو خا كم قال اي ويكا ماينر ديجري دما بيولوجي لني سو بيولوجي خا تمهيره مالتي سلازي ذكلتيو مجمرتا هاي سكول تمهيره هاي سكول زي كونس ابجريد ناي زعدي تمهيره كم دما بدحريو خا ناي سايكولوجي ديجري تمهيره مالتي باتشلرز اوكي صبو نابتي ناي لو معنتي كان دحتونا كناتوينا ابز حجي غزي بتعمي نو بزحت ولا كاب حبرتسبناتنا ناي تحبشا وصاون نبوزح حبرتسبني عالم افكت زغبر بزعبا طعنا ناي امرو دق سبات ጭንቀት كون خل صقط ايمرو ببزح خاني دي زربولو سب ግልጽ ኮይኑ اسفح حبيلو دي زربولو ارستي مالتي اسكي طعنا سنا ايمرو يكاني mental health انتي مالتي mental health ማለት ከም እቲናትካ ስምዒት ወይ ድማ በእንግሊሽ ኢሞሽናል ንብሎ
اتي سايكولوجيكال وي سنا امرو نبلو مالتي سنا امرو تني حنقول قاطعنا كم ودماني مسب ركب زلكا سوشيال نبلو مالتي مسب كخوني خيل مسدرابيت كخوني خيل السوس ويل بينج دي وي قاطعنا على وديو وي دما قراربا خاص كمي كخون كم دلو مالتي حجنا امنت كل غيزي سب مينتال هيلز ناتو مس كل غيزي حقوس مهان كتحاحزو يخيل كم غنا يكون نتحقي إذا حقي كمزي زخونة ولا شجرة إمكاس كم يجر كانت بده تسقره مش على حج زخونة أبز عدس بزوح نجرزج أنا قرالله مالسي كم قدام عالم نحنا نموت أزلنا إتي كالتشرالو نبعلو إتي قانقالو نبعلو فاينانشال تجمالو نبعلو نايس راح تجمالو نبعلو إذس كم يجرنا بدي هنا نسقره دبحال إذا دماني نات كم mental health تعقيب له مالتي I know يخبدك كاي بزوح which is كلنا نحالفو نجاريو جن إتي نتانا يسنا عمره وين ما نتانا يتعنا عند حركة الزارب كويناس زمت أكاد أجمعسي كم يجركا كوب تجبره كوب يبلو وكم يجركا دما بتكاله خلو so السوي تغندي mental health تعنا هم زلوا نحد ود سب تجبره مالتي okay حدا سب ناتو تعنا أمره أبسكا في درجة كم زبطحه بخم يكفلت يخل ويكا أبس جاي يكونتات كم زبطحه سنة أمره ويتعنا نأمره أبسكا في درجة كم زلوا بخم يكفلت يخل مساء الجباب بالكخاء تعنا نأمره مساءن ويكا أت mental health نحد سب كمتي بجوبو مزي هلون كم يجرون نتهم بيتسبنا خون خلو مقربنا خون خلو سدرانا خون خلو محازتنا خون خلو نزيهم بخمي يصلوهم حدث طعي mental health دايم هلاوي كأسنا أمره تعنو أبصبق خناتات مزي هلو أبس جاي خناتات مزي هلو سي كم يجرون نتهم مقربنا بيتسبنا كتصلوهم يخل يا أو أتي قدامي تا زحدت كي حتى مالتي تا قدامي تي كمي تسنا أمروس حدث أب تصبق سنا أمروي كينت ويرماتي إتحنقول ناسي تصبق مجبي مجاب كم زي لس بهمين فلت مالتي قدامي أتي محير بحتاونا تزبها النجار مشالو كابسب كتقلل مستجمر كابسب كتقلل كلا خاجن لايك نقرب جيزي مقلال زي كونس كبزح كله تمقلال مالتي كم ودماني نأمره خاص بتبصو نجارات وحسابات كتحسب كلها أمره خاص لك إذا أمره ناس كمية مثيل كادي أكون حوي بق كم حدا تكال مشالو كم حدا تكالي حجي تتكال كاس انتي تملأه يزولت حتى وي تتكال كاسي انتي ملء اتزمل أخاء ناتو ريزالت يخون مالتي ويناتو قبرة ملسي يخون حجي زخونا زي تبت حسابات كلونا يخيل ويحدا أبصبق زي اللي دما اتناتو concentration أنا ناتزارب خان عخا let's say for example كأربع كايز if that's okay أنا ناتزارب خان عخا خلوخو أبكال بوتان حر تخيد على خونكا بحنقول كمالتي ويدماني بتي أنا زارب كذا لخو نجر دما كال غير كان دحردا نعي تردو لها بحما اكسسيف نيجاتيف دحردا يخونا له اتناتنا حنقول زفريو زلو حسابات اسو دما طبق يكونن مالتي ابز درجه ازي دما نتي مسانا زلو سب بخمين نصلو دحردا يبل كوينو حجي حنقول ناس بزح دحردا نيجاتيف يحسب له خوينو ولا نزيا بكيري قربا دحر حاسبه انس وانت قريبه ياسك تودق تخليا انت ارحي قياس كم خمزي الا انت تاتنمص مالتي حجي بزح زي سيمبل اكزامبل ندحر بزح ندحر نحسب علينا هوينا بزح ما حسابات اتي مسانا زولو سبكا بهم يصلو مالتي مهنياتو قچوچو يبلنا كنزارب عيني دلنينا مستسب زخوني يخون ولا بناي منفساو عيني وين صلوت كتغبر يتخلني خا تسفا قرص تخون دن اتسبكا بتناتكا غبر ملسريو كسر أنت خوينو قالي بلا كمالتي ويدما مستزخونه سب بنصح لبي مزيو زغربكا صدرا بيت كاري محوات كان داس حقو እንዳعللو نسخه بقى منات كبينو عالم تاعتو مالتي السوخه اتي هيلزي زي كونس ግን እቲ ጭንቀት ዘለዎ አትሐሳስባ حجب بخمو ጽቡቅ ከም ዘየለ ሕማቅ ከም ዘሎ ትእምሮና ንፈልጥ ማለት እዩ ግን እዚ ኖርማል ጭንቀት ዘይ ኮነስ ኤክሰሲቭ ክኸይድ ከሎ ማለት እዩ ላይክ አብ ክንቋጻጻራሉ ዘይንኽእል ደረጃ ክንበጽሕ እንከለና ማለት እዩ اوكي اسكنا بحبرتسبنا كنملس حجي
ኣብ ሕብረተሰብና ሲ ኣረኣእያ ብዛዕባ ሜንታል ሄልዝ ካብዚ ቀፂልና ኣይ ቲንክ ጭንቀት ኣብኡ ፀቂጥና ክንዛረብ ይደሊ ኣነ ሞር ፀቕጣ ኣእምሮ ስትረስ ወይ ከዓኒ ዲፕሬሽን ክኸውን ይኽእል ጭንቀት ክኸውን ይኽእል ኣብኡ ፀቂጥና ክዛረብ ደሊ ኣለኹ ሕጂ ብፍላይ ኣብ መንእሰያትና ብጣዕሚ ዘጥቅዕ ዘሎ ንሱ ስለ ዝኾነ ንዓ ሒዝና ክኸይድ ይደሊ እስኪ ብዛዕባ ብሓፈሻ ጥዕና ናይ ኣእምሮ ጭንቀት ስትረስ ኣብ ሕብረተሰብና ሲ እንታይ ዓይነት ኣዌርነስ ኣሎ ወይ ከዓኒ እንታይ ዓይነት ኣፍልጦ ኣሎ ብኸመይ ከይረአ ኣብቲ ሕብረተሰብናትና ኣብ ሕብረተሰብና ሓቂ ዘረባ ከም ንሕና ከም ሕብረተሰብ ከም ኤርትራውያን መጠን ብሓፈሻ ክዛረብ ከለኹ ማለት እዩ ኣዝና ፃዕራማት ኢና ማለት ሲ ብፃዕሪ ዝዓበና ሕብረተሰብ ኢና ማለት እዩ እንደን ባህሊ ኸ ኣለና ሕጂ እቲ ኹቱር ባህልና ኸዓ መኽበሪ ሰባት ከም ንኸውን ይገብረና ኣብዛ ዓዲ ምስ መፃና ግን እቲ ናትና ነገር ወይ እቲ ናትና ባህሊ ኣይንረኽቦና which is like እንታይ ይገብር ይጋጮ ማለት እዩ ምዝ ናይ ዓዲ ናይ ቀዳማይ ዓለም ባህሊ ማለት እዩ ከምኡ ኸዓ ነቲ ስትረስ ወይ ዲፕሬሽን ከም ምፅእ ዝኽእል ብዙሕ ነገር ኣሎ ቀዳማይ ከም ዓቢ ልዕሊ እቲ ፋይናንሻል ክኸውን ዝኽእል ቋንቋ ኣሎ ማለት ሲ ቋንቋ ዴና ኣይኮነን ትግርኛ ቋንቋ ዴና ኣብዚ መፂኻ እንግሊሽ ድመሃር ኣብ ካልእ ዓዲ እውን ኬድካ ካልእ ናቶም ቋንቋታት ትመሃር ኣብ ኤውሮጳታት ከይዶም ድመሃርዎ እሱ ሕጂ እቲ ግዜ ይድሕር ማለት እዩ ሶ ኣትዮም እቲ ህዝብስ ኣትዩ ስድራ ቤቱ ክፀውር በቃ ክሕግዝ እዩ ዝደሊ ግን ምስ ኣተወ እቲ ሓሳብ ዘሎ ሒዝዎ ዝመፀን ምስ ኣተወን ካልእ ኮይኑ ይፀንሕ ኣብቲ እቲ ኩነትን እቲ ሓቅን ይፈላለ ማለት እዩ ሕጂ ኣብ ከምኡ ዲፕሬሽን ከኣትዎ እንከለሁ እቲ ናይ ሕብረተሰብናስ ከምዚ ፍሉጥ እቲ ዓሚቆ ይጭነቕ ኣለኹ ሶ ከምዚ ሓገዝ ይደሊ ወይ ከዓ ንክስቶ ዓርኪ ከማኽሮ ወይ ከዓ ከምዚ ምሻሎ ጃጅ ክገብረኒ ክፈርደኒ ገለገለ ኢልናስ ክንገድፎ ንኽእል ኢና ሶ ዓሚቕ ክስታይ ክህልወና ይኽእል እንዲ ኣፍልጦ ምክንያቱ ብከምዚ ነገራት ስለ በቲ ጭንቀት ተኸቢብና ስለ ዘለና ግን ከዓ እቲ ፀገም ከዓ ሼር ዘይንገብር ክኸውን ይኽእል እዩ ከም ማለት ሲ ከምዚ ዘይንካፈልና ንሕድሕድና ማለት እዩ ኣብዚ ቀዳማይ ዓለም እንድሕር ሪኢኻዮስ በቃ ማራዮም ደቕልልዎ ብጣዕሚ ዲፕሬሽን is easy ንዓኣቶም ላይክ እቲ ኢዚ ኮይኑ ዘይኮነስ ላይክ ሓገዝ ከም ዘሎ ይፈልጡ ማለት እዩ ንሕና ግን ከምኡ ከም ዘሎስ ኣይፈለጥናን ኣብዚ ዓዲ ኢና ዘለና ማለት እዩ ሕጂ ኣነ ከምኡ ኮይኑ ይስማዓኒ ላይክ እቲ ዲፕ ኣፍልጦ የብልናን ግን ከዓ ኣብቲ ዲፕሬሽን ኢና ዘለና ኣብቲ ናይ ፋይናንሻል ፀገም ናይ ቋንቋ ፀገም ናይ ስድራ ቤት ምትሕውዋስ ፀገም ናይ ናፍቆት ፀገም ኣሎ ናይ ምፍልላይ እዚ ኩሉ ሕጂ ርእሱ ዝኻለ ጭንቀት እዩ ማለት እዩ እቲ ጭንቀት ኣሎ እቲ ፀቕጣ ኣእምሮ ኣሎ ግን ግልጽ ኮንካ ምዝረራብ እዩ ዘሎ ወይ ከዓኒ ሓገዝ ከም ዘሎ ድማ ክትዛረብ ከም ዘለካ ዝየሎ ይኽትምልና ደልክ ዳሕራይ ኣስፋ ሓቢለ ክምለሰኪ እየ ነዚ ሕቶ ግን እስኪ ከም መንፈሳውያን መጠን ከም ክርስቲያን መጠን ሲ መንፈሳውነት ሲ ምስ ጥዕና ናይ ኣእምሮ ምትሓዝ ኣለዎ ዶ ወይ እንታይ ርክብ ኣለዎ መንፈሳውነትን ጥዕና ኣእምሮ ናይ ሓደ ወዲ ሰብን እንታይ የራኽቦ ወይ ብምንታይ ክተሓሓዝ ይኽእል መንፈሳውነት ምስ ናትና ጥዕና ኣእምሮ ዓቢ ሪሌሽንሽፕ እዩ ዘለዎ ወይ ዓቢ ርክብ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ከመይ እንድሕር ኢልና እቲ ናትና ውሽጣዊ ኣእምሮ ወይ እቲ ናትና እዚ ውሽጣዊ ዘሎ ምንቅስቃሳትና ብውሽጢ ዘይንሪዮ ብሓንጎላትና ማለት እዩ በቲ ናትና ቶትስ ድብልዎ ኣብዛዓዲ ምሻሎ ናትና ሓሳባት ብምልኡ እሱ ክቱር ምትሕሓዝ ኣለዎ ስለምንታይ ኣብ በይንኻ ክትከውን ከለኻ ከም በዓል ቢዮንድ እቲ ንስኻ ትሓስቦስ ምስ ሰላም ክስማዓካ ምስ እግዚኣብሔር ኣምላኽ ክትዕልል ከለኻ ወይ ባይብል ከፊትካ ከተንብብ ከለኻስ ኣብ በይንኻ እያ ዘላ በይንኻ ምስ በይንኻ ሪሌሽንሽፕ ግን ከዓ በይንኻስ ምስ ሓንጎልካ እያ ዘላታ ሪሌሽንሽፕ ስለዚ ኣብኡ ዝመፅእ መግቢ እንታይ ኣሎ ከምዚ ጸሎት ክትገብር ከለኻስ ልብኻ ወዲቕካ ትጽልምሽ ምስ ኣምላኽ ትራኸብ ኣለኻ ሕጂ ጸሎት ጽሊ መሰበልካ ኣነ ንባዕለይ ማለት እዩ ጸሎት ምስ ጸለኹስ ብጣዕሚ ሩፍታ ስማዓኒ ካብቲ ምስ ሰብ ሳምታይምስ ትዕልሎስ ናይ ብልብኻ ጸሎት ምስ ገበርካ ብጣዕሚ ሩፍታ ይስማዓካ ማለት እዩ ወይ ድማ ባይብል ተንብብ እሞ ሓንቲ ንዓኻ ደስ ትብለካ ቃል ኣብኡ ትረክብ
سو بو تسفات كبر سلازي كم زينتي وشتي ناتنا أمرس nurture يخونه كم زي عدمش نولادا nurture يا تكبر لكعتي بايبل ويكعتي ناتنا هايمانوتنا ويدما ناتنا بأورثودوكس مالتيو nurture يقبرنا نتناتنا وشتي إيو تغندي نتناتنا أمره مالتيو أوكي اسكي مبزحتو أبزي بفلاي أبزي السدات الرئيسي حدش كون كان كندا مبزعلو بفلاي نحنا أب كندا سلازلنا زي تفولتو عدي قاشا هون كام سمتاخا حدا كابتي نود سب نتي بفلاي ناتنا حبرة سب حبشة أبزع عد مسمت قاشا خوينو كابت قند زود قعز بالأنا أبتي جنكت شمنا ناو جوز زدف أنا النجارات حدا تقانقوا زي مفلات قالو مالت نحنا دعبنا له تقرينيا يقانقوانا ولا كوا أب تمرتي أب كله بإنجليش كاب حمشايك في الجميع وكانت هاللوه أنت خونا جن معري ملحس كان دعت أفكار ختزاربن كم تزاربو ختسمعوا من حدش كونكا أزيو أشجاري بفلاي كأنين أبنت بإثيوبيا دمت أسبالو بإسرائيل صني حزمت سألو حجي أب إسرائيل ناتهم قانقوالهم ناي إبرايست قانقوالهم أب إثيوبيا خاني أم حرينيالو ويكا تغرينيا يزاربو مالتيو بأوغندا زمت أسب قرب نا إنجليش يحايش قرب أنا ولا بو سلازمت أخو يا أنا ولا بو سلازمت أخو سي قرب يحايش كابوناو حجي حدا خابتي جنكات زغبرو لنسب اتقانقوا محداشي ابز عد مسبله تقانقوا مجمرا حدش يخونو ابز عد خا قانقوا خي حسكا خاني سراح كتركب كاشغار يخون ولا اب انترفيو مسمصخا ولا بناتي كم اسرحين دحر ريخيو انا قطرو تخوينه نتسبتي از جبر از تكبر إلس كرادو خلالن قبل ما لسك بكا خلالو قبل ما سخون خلالو حجي اتقندي كابت قندي نت سبب ጭንቀት ዘእቶ ቋንቋ زي مخالي بالأنا يمثلني قال أي سرح مسأن سون تتاحيزو قال حدش عد خمخان متن اتويزورو نبينيو اتي تحبره تسب زخدلو منبابرو نبعلو نبينيو حجسي كم حدش سب مصاينا بكندا حدا سب اندحر مصيو كندا ولا دي طرح دي كون خلي اب كاله عدون بسدت كيدو حدا سب كم ز عينت ጭንቀት ከጋጥሞ خل خاب كم يستبقسه كم يجيرو كفوت حي يخل وي كم يجيرو نز ነገራት እዚ ኣብቲ ህይወቱ ሶልፍ ክገብሩ ይኽእል እንታይ ስከዲ ያቆን ሓወይ ከምዚ ዝፍታሕ ሽግር ኮይኑ ኣይኮነን ምክንያቱስ ኩልና በቃ ባአን ሓልፊና ኩሉ ሰባ ሓልፍ እታ ክትፍታሕ ኮይና ዘይኮነትሲ እታ እንረخባ ዘለና ሽግርሲ it's ኩሉ ሰብ ዝረخባይ ግን ቀንዲ እንታይ ያለው ናይ ምትሕግጋስ ባህሊ ስለ ዘለና ንሕና ንዕኡ ከንዕብዮ ክንገል ኣለና ኩልና ማለት እዩ ብፍላይ ከም መንእሰያት ንሕና ዘለና መጠን ከም ኣብ ላይክ ከም ቤተክርስትያን ናትና ኣደ ኮይና ወይ ከዓ ኮሚኒቲ ከምኡ ናትና ኣደ ኮይኑስ ነቲ ሓድሽ ዝመፀ ሰብ ወይ ነቲ ዝፈልጥ ሰብ ካብ ስድራ ቤት ወፃኢ ሓገዝ ከበትኩተሎ ክእል ኣሎ ኩትር ኮኔክሽን ሲ ክንፈጥር ክንገል ኣለና ከም መንእሰያት መጠን ማለት እዩ ምክንያቱ ቋንቋ እንድሕሪኻዮ ብጣዕሚ ሽግር ትምህርቲ ኣቲኻ ዋላ ጠቕላላ ዘይስማዓካ በቃ እንታዮም ዝብሉ ዘለው እንታይ ኻልካ ክትምልስ ጠቕላላ ይስማዓካኒ ማራ ሽግር ኣሎ ማለት እዩ ብፋይናንስ ከዓ ዝዓበየ ሽግር ምክንያቱ ጅስ ኣብ ካናዳስ ግድን ክትሰርሕ ኣለካ ዝኾነ ነገር ክትገብር ክትገዝ ኢቭን ሞባይል ናትካ ቢል ክትከፍል ትኾንካስ ግድን ክትሰርሕ ኣለካ ምሽ ሕጂ እቲ ከምኡ ስለ ዝኾነ እዝናቶም ሲስተም ወይ ዝናቶም እንታይ ዝበሃል ኣመራርሓ ከምኡ ስለ ዝኾነ ናኡ ኢና ክንኣቱ ንግደደለና ንሕና which is ናትናስ ኣይኮነን ማለት እዩ ግን ኣብ ከምዚ እንታይ ከነጥርለና ላይ ኩቶር ምትሕብባር እንደን እቲ ዝመፀ ሓድሽ ሰብ ወይ ነቲ ከምዚ ኣነ እንድሕር ሓድሽ ሰብ እንድሕር ተቐቢለ ወይ ሓድሽ ሰብ እንድሕር መፂንስ እቲ ተሓልፎ ዘለኻስ it's okay ኣነ ሓሊፈ እየ ክብል ክኽእል ኣለኒ أنا خندي جزء برد ودي قالله أبز عادي خندي جزء برد ودي قالله هو مو كرمة كنا مزواري خندي جزء برد ودي قالله so كم it's easy مخانونة تسبك نقرأت كلا لك قانقا of course نعين نترن نيرو شحن ميتن قانقا نتركها شحن ميتن جزء
كم خاص it's okay مهانو like كم زي مشالله اتي تطويل زلو نعخا حلافي خاديو زخون يكون عينة نجرسي بأمروس بك بملو نجر قبلت أكا أيكلني مهنياتوس سبيخة كلتيخا إجزابير زفترة سبيخة سو كلتيخا معريخة السو بتمرتي بتازلوا بوزيشن بلت أكا خيلخون بتحساس باجن نحنا هنبلز نخلينا مهنياتو ببزوح تمكرو تتقريبنا إننا نمتزالنا بسنا مقبارون بخمو كن بلز نخلينا ባህልና ወንባዓሉ ምሻሉ ብሉጽ ባህል ስለዘለና ኮሙ ክንበልጽ ንኸሪና ስለዚህ ነቲ ሰብ ወይ ነቲ ዝሓልፎ ዘሎ ነገር ብፍላይ ድማ ንመንእሰያትናስ it's okay ነትናትኩም ነገር ንምፍላጥ ወይ እትናትኩም ላይክ ትትኸድዎ ከም እትገልጠምጥም ኣብ ዝዓዲ ዘሎ ምሻሉ it's okay ኩሉ ሰብ ሓሊፉ ወይ ግን ከመይ ጌርካ ነው ሓሊፍካስ ጥጡሕ ህይወት ትመርሕ እዩ ዘሎ እቲ ምስጢር ማለት እዩ ምክንያቱስ ሰብ ይሕግዘካሞ እንዳት ሓገገስካ ክልቲኻ ጥጡሕ ህይወት ከመይ ጌርካ ትመርሕ እምበረ መጀመርታ ኣነ ትምህርቲ ክጅምር ከለኹ ከምኡ ቋንቋ ይነጥረኒ ፋይናንሻል ኣይትሰርሕኒኻ ትሽገር ኣብ ትሕቲ ስድራ ቤትካ ትኾን ኣነ እኳ ሓቂ ዘረባ እግዚኣብሔር ይመስገን ኣብ ትሕቲ ስድራ ቤተይ ስለ ዝነበርኩ ንኽመሃር ክኢለ ማለት እዩ ግን ብዙሕ ሰብ ኣሎ ክመሃር ዘይክእል ምሻሎ ፀዋሪ ስድራ ዝኸውን ግን ከኣድለይ ትምህርቲ ዘለዎ ብዙሕ ሰብ ኣሎ እሱ ዘይኮነስ ከምዚ እቲ ተሰግሮ ሽግርሲ it's okay ምዃኑ like ንጊዜ ኣይ ኣምበር ክትሓልፍያ ትልመድያ ማለት እዩ ነፍስና ከምዚ ለማዲም ስለ ዝኾነ ትልመድያ ዝኾነት ነገር እየ ክብል ዝደሊ ኣነ ማለት እዩ ያ ትኽክል ክገርመክሲ እንታይ ዝብል ዲዮ ኣዘኪር ነዚ ዝብልክዮ ሕጂ ሓደ ናይ ቦክስ ተወዳዳሪ ወይ ከዓ ናይ ባእሲ ተወዳዳሪ ሲ ቅድሚ ናብታ ናይ መባእሲቶም ወይ ከዓ ዝበኣሱላ ወይ ከዓ ቦክስ ስታይ ዝገብሩላሲ ኣብታ ኣብታ ሪንግ ቅድሚ ምእታው ተሳዒሩ እንድሕር ብነብሱ ኣነስ ኣይክእሎን ኢሉ እንድሕር ኣትዩ ቅድሚ ናብ ምእታውስ ተሳዒሩሎ ዝብል ኣባህላሎ መስለኒ ትኽክል ደይ ከምፃ ኾን ፈልይ ግን ከምኡ ዓይነት ኣባህላሎ ሕጂ ኣቐዲምካ እውን ናብዛ ዓዲ ምስ መፃኻ ንኹሉ ነገራት ኣካቢድካ እንድሕር ኣብ ርእስኻ ቀሪፅካዮ I think እሱ ሞር ክሳይ ከይትገብር ይገብረካ ኮይኑ ይስማዓኒ ካልእ እቲ ዝበልክዮ ናይ ሕብረተሰብ እውን ብጣዕሚ ዓብዪ ነጥቢ እዩ ከም ሕብረተሰብ ኣለዉ ብጣዕሚ ኤርትራውያን ኣሕዋትና ኣለዉ ኣብዚ ናን ፕሮፊት ኦርጋናይዜሽናት ዝሰርሑ ኣለዉ ብጣዕሚ ቅዱሳት ብጣዕሚ ንሓደሽቲ ሓበሻ ምዃኖም ምስ ፈለጡ ስራሕ ክረኽቡ ቋንቋ ክመሃሩ ብዙሕ ዝሕግዙ ሰባት ኣለዉ ብጣዕሚ ግን እቲ ሰብ ከዓ ንባዕሉ I think ተስፋ ክገብር ከም ዘለዎ ነብሱ ከዓ ክውፅእ ኣለዎ ይብል ኣነ መስለኒ like ከምዚ እንታይ ድዩ ተስፋ ክገብር ከም ዘለዎ ምሻሎ እቲ ትነብሮ ዘለኻስ ይርዳእኒ እዩ like ወላ ኣነ ኸመይ እየ ድብል sometimes እንታይ ክትገብር መፂና ኣብዚ ዓዲ ገለ ኢኻ ትብል በቃ ክትሪኦ ከለኻ ኩሉ ነገር ገለ ግን እንታይ ክትገብር ኣለካ like ተስፋ ክትገብር ከም ዘለካ እዛ ዝመፀኻያስ ትልመድያ ትሕለፍያ it's okay ክትብል ኣለካ like እቲ በተሓደ ወገንሲ ከምዚ እግዚኣብሔር sometimes ከምዚ ምሻሎ ድኾነ ንእሽተይ ፈተና ይፍንወልካሞ ናታ መፍትሒ ከዓ ይመፀካ እንተ ብትዕግስቲ ድዩ ዘርእየካ ስለ ዝተዓገስካ ድዩ ዝህበካ ወይ እንተ ስለ ዝኾነ ተጨኒቕካ ስራሕ ከም ገሌላ ርህው ትብለካ ከምኡ ምሻሎ ሕጂ ብውሽጥኻሲ በቃ ከምዚ ብፍላይ ተስፋ ቆረጽ ክንከውን ይብልናን ከምዚ ጽዕርናስ ክንሕልል ይብልናን ማለት እዩ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ነዚ ሓድሽ ዝመፀ ሰብ ሕጂ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ከነስርፅ ኣሎ ክንክእል ኣለና ንንሕድሕድና ከዓ እንታይ እዩ ከምዚ ሓንቲ ነገር ኣላስ በቃ ፍቕሪ ነሰብሲ ካብ ድኾነ ነገር ክትእውዶስ ፍቕሪ ክትእውዶ ይበልፅ ይብል ሕጂ ምክንያቱስ በቃ ነሰብሲ ፍቕሪ ከተርእዮ ክትገል ኣለካ መፂሎ ንዑ ክትሕግዞ ምሻሎ ላይክ ናይ ብሓቂ ፍቕሪ እትልክዕ ከም ነፍስኻ ጌርካ ሓሊኻስ ከተርእዮ ክትገል ኣለካ ከምኡ እንድሕር ኮይኑ እቲ ሰብካ ዝሓሊለይ ዘፍቅረኒ ሰብ ኣሎይ ብዛዕባ ይድጭንቕ ሰብ ኣሎይ ኦኬ ከይደ ንዕኡ ክነግሮ ጃጅ ዘይገብረኒ ሰብ ኣሎይ ከይደ ንዕኡ ክነግሮ በይነይ ኣይኮንኩን ክብል ይኽእል ወላ እቲ ሓደ ሰብሲ ማለት ኣገዳሲ እዩ ኣብ ሂወትና ማለት እዩ ስለዚ ከምኡ ዓይነት ከምኡ እንዲና ግን እንተ ንውስኸሉ ከዓ ድበለፀ ኣብ ሕብረተሰብ ሓደ ካብቲ ጭንቀት ዘስዕቦ ኣነ ዝብሎ ናብቲ ሳዕቤናቱ እንድሕር ከድና ናይ ጭንቀት ሲ
ንኣብነት ከም ብሕታውነት ኣሎ ብፍላይ ዘሎ ናይ ዝዓዲ set up ከኣ ኮም I think ነናትካሩም ስለ ዘለካ ኣብ ገገዛኻ ትዕጾ ካብ ሰብ ምግላል ኣሎ እቲ ጭንቀት ወይ ትጸቕጥም ምስ በዝሖም ስፖርቶ ሓደ ሰብ ይጸልእ ሰብ ጸልዩ ብሕታው ይኸውን ሰብ ደይ ዛረብ ካብ ሰብ ዝርሕቕ ምስ ሰብ ወላ ሓንቲ ነገር ሼር ደይ ገብር ሰብ ይኸውን ሓደ ዚሎ ካልኣይ ናብ ወልፊ ከኣኒ ናብ ወልፍታት ምጸጋዕካ ኣሎ I think ወልፊ ብዙሕ አንግል ክረአይ ይኽእል ኢለ ይሓስብ ኣነ ናይ ሶሻል ሚዲያ ክኸውን ይኽእል ወይ ካልእ ንኣካላትና ጎዳእቲ ዝኾኑ ወልፍታቱን ክኾኑ ይኽእሉ ሕጂሲ ኣብዚ ናትከረዲት እንታይ እዩ ከም ሓንቲ ሳይኮሎጂስት ኣብ ከምዚ ዓይነት ዝወድቕ ሕብረተሰብ ክኾን ይኽእል ወይ ብጉሉ ሰብ ኣብ ከምዚ ዝወድቕ ሰብሲ እንታይ ረዲት ኣለክ ወይ ብኸመይ ክፈትሖ ይኽእል ነዚ ከምዚ ዓይነት ሳዕቤናት እቲ ሎንሊነስ ወይ ድማ ብሕታውነት ዝበሃል ብዝያዳ ኣዝዩ ዝያዳ ብሕታውነት እንድሕር ኮይኑ ከም በዓል ሰብ ትጸልቅ ትብል ጸኒሕካ ኣብ ስራሕ ካላይካ ዝዓድስ ምሻሎ ወላ ሓንቲ እዩ ምስ ሰብ ክትራኸብ ዘይገብረካ ዘይዕድመካ ማለት እዩ እቲ ካልቸር ናይ ዝዓዲ ስለ ዝኾነ ላይክ ኢንዲቪጁዋሊስቲክ ዝበሃል እዩ ናትና ግን ከም ይኮነን ላይክ ንሕናስ ናይ ሓባር ህይወት ኢና ንኣምን ኣብዚ ግን ልክዕኩም ይኮነን ላይክ ኣብ ሆሊዴይ ሓንሳብ እዮም ዝራኸቡ ገለገለ ማለት እዩ ሕጂ እቲ ብሕታውነት ብብዝሒ እንታይ የጥረየልካ በይንኻ ተሓስብ በይንኻ ከዓ ትውስን ሕጂ እቲ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ልክዕ ዓንተ ወይ እውን ገሊጽና የጸኒሕና ምሽ እቲ ርእስናስ ላይክ ሜንታል ፋክተር እዩ ኢልናዮ ሕጂ እዚ ሜንታል ፋክተር ናትና ልክዕ ከም ትካል እንድሕር ኮይኑ ሲ እቲ ንሕና እንምግቦ ነገር እሱ እዩ ዝፈልጥ ማለት እዩ ሕጂ እቲ ብብዝሒ ሎንሊ ምዃን ወይ ካብ ብዝሒ ካብ ሕብረተሰብ ምግላል ብዝሒ ካብ ሰብ ምግላል ካብ ሰብ ምስ ሰብ ምዝራብ ምጽላእ ድማ እሱ ናብ ዲፕሬሽን ከስዕበልካ ይኽእል ልክዕ ከምቲ ክንብሎ ዝጸናሕና ሕጂ ኣነ ከመይ ርዲእተይ ምስሊ ካብዚ ኣብ ከምኡ ነገር ክኸውን ከሎስ ዋላ ኖርማል ወፂኻ ወክ ምግባር ወፂኻ ሻሂ ምስታይ ምስ በይንኻ ወላ ሓንቲ ማለት ደሕፍር ነገር የብሉን ወፂና ሻሂ ኮፊ ንሰቲ ይገለም ይሻሎ ካልእ ከኣስ እቲ ንስኻ ዘለኻዮ ወይ እቲ ሰብ ዘለዎ ከምኡ ዓይነት ብስራሕ ሓለኽለኽ ክብል ዳርጋ ኩሉ ሰብ ዘይጋላለጽ ኮይኑ እምበር ኩሉ ሰብ the same ህይወት እዩ ዘለዎ እቲ ምስ ስድራ ዘሎ ሕራይ እቲ በይኑ ዘሎ ግን almost the same ዳርጋ the same ዓይነት ህይወት ኢና ንመርሕ ዘለና ሓደ ዓይነት እዩ ማለት እዩ ስለዚህ ከምዚ it's okay ምባል ከምዚ ምሻሎ በቃ it's okay ኖርማል ጸገም የብሉን እዚያ ስትሓልፍ እያ ምባልሲ ኣዝያ ናይ በዓላ ርእሳ ዝኽኣለት ዓባይ እያ መግቢኣ ነታ ርእሲ ማለት እዩ ምክንያቱ ከም እዚ ከምኡ ዓይነት ነገር ናብ ኣዲክሽን ንኸይትኸይድ ይገብረካ ወይ ከምኡ ዓይነት መግቢ ነቲ እምሮኻስ ናብ ኣዲክሽን ነገር ብፍላይ እንድሕር ደኣ ኣብቲ እስኻ ምስ ነብስኻ ትዕልሎ ዕላላት በቃ ኔጌቲቭ እንድሕር ኮይኑ every single time you go out በቃ ኔጌቲቭ ሕጂ ከምዚ ሓንቲ ነገርሲ ኣብ ኣነ ትምህርቲ ብዝጀመር ኩሉ ግዜ ማለት እዩ ላይክ ኣብ ኮሌጅ ገለ ከለኹ ማራ ይኸብደኒ ነይሩ መጀመርታ ትምህርቲ ብጣዕሚ ይኸብደኒ ነይሩ በቃ ክሓስቦ ከም ዘይክእል ማለት እዩ ምክንያቱስ እቲኦም ላይክ ፕሮፌሰራት ባዕልኻ ኢኻ ትምሃር ባዕልኻ ኢኻ መፅሓፍ ተንብብ ሳይኮሎጂ ብጣዕሚ ኢኻ መፅሓፍ ተንብብ ባዕልኻ ኢኻ መፅሓፋት ተንብብ ብዛዕባ ናይ ትራማ መፅሓፋት ዝተፈላለዩ ታሪኻት ናይ ሰብ ከተንብብ ገሊኻ ትውዕል ካብኡ ትምሃር ገለ ማለት እዩ ሕጂ መጀመርታ ብጣዕሚ ከቢድኒ ጸሊአዮ ነይረ ማራ ጸሊአዮ በቃ ጽላእ ብለዮ ክገድፎ ደልየ ነይረ ማራ ከቢድኒ ነይሩ ኣብ ርእሲኻ ባዮሎጂ ይወስድ ስለ ዝነበርኩ ገለ ሕጂ ጎኒ ነይራ ሓንቲ ኣደ ቆልዑት እያ ኣደ 3 ቆልዑት እያ ነይራ ግን ኣብዚ ምሳይ ትምሃር ነይራ ማለት እዩ ቀዳማይ ዓመት ጀሚራ ገለመለ መምህር እያ ናብዛ ዓዲ መፅያስ መምህር ኮይና መፅያ ናብዛ ዓዲ ሕጂ ሳይኮሎጂ ክመሃር እሞ ሳይኮሎጂ ወዲኤ ካውንስሊንግ ክሰርሕ ገለ እሱ ኢድና ተዓላ ግን 3 ቆልዑ ኣለዋ ዓባይ ዕብይ ዝበለት እያ በቃ ኣነ ፈርስት ይር ከለኹ ማለት እዩ እንታይ እዚ ማራ ክስታይ ገይርለይ በቃ ይርዳእኒ የለን ፈርስት ሴሚስተር ከለኹ ፈርስት ይር ይርዳእኒ የለን እንታይ ክገብር ገለስ በቃ ምሻሎ ጭንቀት ናይ ተምሃሮ ገለ ይዕልላ ነይረ ሽዑ ይሰርሕ ኣይነበርኩን በቃ እንታይ ትብለኒ ነይራስ ኣነ ከማን 3 ቆልዑ ኣለውን እኮ ዝድቅስ ዶ ይመስለክ ትብለኒ ላይክ 5 am ኣነ ከሰዓት ክንደይ ትስእስካ ሰዓት 8 زي حسب كويس أجرى يومه بقى ساعة ما أنت تسيكا قلت أم خايبل ولا حنتي بباسي خات خير أم خانسا قول عختها بتصح قول عخت ملس مجبوخ تجبر إذا كله قلت أم من نبلت كلا قرنتين يروى أبي واتس like purpose نيروى
بقى علامة نيروا زي أنا زي أسكبت حي خيلي دبل علامة نيروا ولا بيناتخون ولا مسبقياتخون ولا مسدقاتخون زي أخم زي أخبت صحي ندق إيه كم زي عينة هيوت ننفسي كم زي عينة هيوت كجبري زبل عينة رئيس سنيروا هجيكم إلى خد علن خلا بتي أنا نورمال كلا زي شنكتي قال خبلا خلخو نو زي جمر كيا تتسمين كختو ديالكي تبلن نيرة هجي كالكاسي دكتورة أمريكا أتيا مالتي حجي بقى أمريكا مرة علامة سبيا بتعامل تغنى كاتمرتان قل مليان كل نجرا مالتي حجي كتعلن خلاص بقى وخمس جميرة خمس قال يبلا هجي سا تمكروا له مهنياتو أب إيرتراس شعت عمت قال دم هار مثلني تري تجاجي ناي دكتوريت يا مثلني then أب أمريكا أتيا بقى تمرتها ماهيرة كم بحدش قال مالتي حجي انتي نيروا علامة نيروا إزي أس علامة خجبراي خلالني جدا كجبراي تبنيرة أبي يرترى خلا تمرت سنبت يعني را ولا أبت تمرت سنبت نفعتي أبت تمرت نفعتي وكل نفعت نيرة جنتاي سلزنا برتايا بقى علامة نيروا جدا حج انتاي تبلا نيرة ولا نسا تسألي كيوس it's okay نتا 4 عامات ودي إياه نتا شعو وديكي ننفسخي ديخي نسب ديخي تخف نتا ننفسخي اتمقبية عينة فلتت نعو راي تبلني رامالتي كل جزي افتناي مجمرتا جزي رحرف سكندير قالقن سلات لهم دو يقلل كامالتي سو نتلون لي نسي بوخ متأكا إلي لايك اتعلامة مهلاون نيقصة رأسو كسالو لايك حيل اللو مالتي تاج أرابرهان تسفاسي كتأف يبلان كل جزي مالتي then after addiction in حرمت إنا خام بستفلالي نقر هاول فتجمر ببني شيل كاول فتجمر قال نفسنا لما دايس لزغونه جن كم زي والفأتي خاسخي ستي خاسخير كاجلس تحوس كوي كون كان ولاون زذكر كاتب باساج أتخون مش عارلو نوعي خا زذكر كاتب باساج أو عفت تمرتس كوميدي بلاكا لكن نوعو زذكر كاتب باساج كابكم أجن وكاب لما عنتي بيرخصتي كاب لما دحن قمت I don't know ولا كاب لما عنتي 3 بيرخصتس لما عنتس maybe إسكا كلتا بيرا ولا خصتي قالت مش هلو شعو نصبحيتها أو لما عنتس maybe حنت بيرا ولا خصتي الكات نبسخة تفتنا تخيلي خا كم الكات من على كان نبسخة أبز نمنتاي ودق أنا الدخوم دي أول فيز ودق كتب لك تقول على كان نبسخة مهنياتو أنا نسخة كل سب حدي بفترة سلاسي استفترة سب كل حدي دسي معره ولا حد سفلال نقر يقولون سو أنا انتخوين أول في ودق أنا نمنتاي ناول في جزء يخون كتب لك تقول على كان نفسخة مالتي اندحر كون كاخا ويتفتن نحر كون كان بيرام ساي وريفر دغوني هو النجر مشالو اوكي اذا بزي حاتن لا تبزح كم زلاكو تفلطالخ تبزح الله لو ما انت حنت قنسله تبزح الله لو ما انت كلتا قنسله ان بالكاس نتنفسخه لك عزلمنايو كوم هاتلهم دو تخيل مالتي حجي كمزي مش عبيت حوات تريوم مش و كساتي خلو قال تريوم شعونتي ما ناشط حوات كانت قال انت يبلو مسته ايتسته ايت المودو جنا خاد الله مسلبمكا يبلو خامش حج انت يوزي نفس خامس جمجمكا انت حرزو خونه نجر فتين كايوس صعبينات تفلط الله مالتي بخوم ومنت الشعو اتي ادكشن زبحال نجرون ديك حزكا يخيل مالتي اب ጭንቀት አቲ ኻግን አዲክሽን ጠቅላላ መፍትሕናቱ አይኮነን አነስ ንምንተና ብዚ ወደቅ ክትብል ክትከላለካ ላይክ ምሻሎ ሕነ ክሕዘካ ኣለዎ ነፍሰይሲ ክጽብቕ ኣለኒ ሕነ ክሕዘን ኣለዎ ክትብል ክትከላለካ እቲ ንሕና ኔጌቲቭ ንመልኦ ኣእምሮናሲ ፖዚቲቭ ክምላ ኣለዎ ሕጂ ሓደ ግዜስ ከምዝ እንታይ ትገብር دخون حما حسابات قالن دحر مصيكا وينابكم او زغيد حسابات قالن دحر مصيكاس بسما فسكدس انت خوين حسباله با كالك حسبالني قال مش نورمال كوم يخاتب زخونه سب كوميدي بالمش تخوم او عينت اتحساسبا خا اب افري داي دحر سريصو لايك اتنات كاروتين ولا از معراره مالتي كمزي نلوطي مبغاسي لك كام نفسنا سلاز بغاس ات ادكشن بخوم مخنياتون ديك حزنا يخل مالتي انتي دي ذكرني ابز ادكشن مسال علكسي حنتي سمع خو على النيره حدا نيرك ولف دنورو سب نيرو حجي ازي نيرك ولف دلو سب تزاريبهم كسمعوا ما يكادن
أركي طبق أيكونن نتعنا خا طبق أيكونن تقول ده الله خا تهسل لخامس ولو سمع ما يكالن بجرح شجي نسبزي إكزامبل جرنا تزير إنا يوسي كمهاراي كإلنيو إلهم حدم تيو أبرشكوا خمسي ما ينسيت يولدلنا أبكم أرك يجرو تري الله خا كفليلو نتو ولفنا يرك رلو كفها بيلو كف مسألة حجي رأي ليلو حسا خمسة عبيلو أبتي أركي أتيوا جيت حسا خابت أرك مسأتو شو مويت كابز انتهي تمهير كايلو أرك السيد سبسي أبكم ده حسا خا أيفرني له جي انتهي حدا جزي كابت ولف نخي واتسيلو سب نفسه نتزقبرو نقرات جاستيفاي يقبر ولا سوشيال ميديا خون خل بزخون عينة ولفتاتي I think ننبسخا ولا نتزلك تولي في كاد اللي خانقر اندحر نحلنا خان اندحر عشي خايوسي I think كبير كوين يسمعني هو يا خمس خنبلوت